بسم الله الرحمن الرحيم اللهم علمنا ما ينفعنا وانفعنا بما علمتنا إنك أنت السميع العليم. شباب السلام عليكم. اليوم إن شاء الله غادي نكملو أوسي في لي ستركتور دو دوني وغادي نبداو واحد لا بلاي ليست جديدة اللي غادي نهضرو فيها على لي زاربر. هاد لا بروميير فيديو هادي غادي تكون فيها اون بتيت انتروداكسيون على لي زاربر دون مانيير جينيرال. aussi les terminologies bien la terminologie اللي كنستعملوها bien الفوكابولير اللي كنستعملو في لي زاربر. ومن بعد هاد لا فيديو ان شاء الله غادي نبداو نهضروا على لي زاربر بينير باسكو هما اللي كيتستعملوا بزاف. Donc ce qu'on appelle les arbres binaires, c'est quoi l'arbre binaire? Et après on va voir aussi la suite, l'implémentation d'ajouter un élément في l'arbre binaire, afficher, supprimer et ainsi de suite. D'accord? Alors كنا شفنا في les structures de données كنا هضرنا على les structures linéaires. Donc شفنا فيهم les piles, les fils, les listes simplement enchaînées, les listes doublement enchaînées. Donc تقدروا ترجعوا لهاد les vidéos هادو راه كاينين aussi في لاشين كيهضروا على les piles, les fils ou les listes chaînées. وهضرنا aussi على انه راه كاين دي ليست او بيان دي ستركتور دو دوني كي سون نون لينيير. دونك هضرنا على لي زاربر وهضرنا على لي غراف. مي maintenant on va traiter les arbres. D'accord? On va traiter les arbres, on va faire des définitions aussi l'implémentation ديالهم au niveau des langages C. Bien sûr غتجي l'occasion par la suite نهضروا على لي غراف. Maintenant نشوفوا شنو الفرق ما بين ستركتور لينيير ستركتور نون لينيير. Alors les structures linéaires بحال لي طابلو. Alors les éléments كيكونوا متابعين. Donc chaque élément تابعوا ان سول اليمون. وحتى اللي قلت لكم باغ اكزومبل عطيوني لا بوزيسيون ديال 9 تقدر تمشي لها ديريكتومون تقول لي لا بوزيسيون ديال 9 راه هي 3. داكور ديال 6 راه هي 2 اوتوماتيكمون. دونك جو بو اكسيدي ديريكتومون ان اليمون. وباش نوصل باغ اكزومبل 9 راه جو دوا باسي باغ 2 6 اي 9. دونك هادو متابعين. لا ميم شوز بور لي ليست سامبلومون شيني ou bien doublement enchaîné, les éléments sont liés بعضياتهم وكل élément lié à un seul élément. Donc ça veut dire هذا l'élément اللي تابعو c'est automatiquement هذا. Donc ما تابعوش un autre élément. Par contre في les listes ou bien les structures non linéaires, un élément يقدر يكون تابعو plusieurs éléments. Par exemple هذا le suivant ديالو donc هو هذا هو هذا هو هذا. La même chose حتى هذا يقدر يكون عنده d'autres suivants. هذا حتى هو عنده جوج، هذا عنده ثلاثة واحد آخرين، هذا تابعو un seul. Donc هنا donc c'est pas linéaire. اللي لاحظتوا هنا راه c'est pas linéaire ما متابعش. هنا c'est linéaire بحال une ligne. داكور متابعين. هنا c'est pas linéaire. داكور هنا باغ اكزومبل الا قلت لكم عطيوني لا بوزيسيون ديال هذا ليليمون هذا ما تقدرش تقول لي لا بوزيسيون ديالو. ما تقدرش تقول لي هو لو تروازيام ولا لا. ميم هادو اللي جوست ابري هاد لو بروميير اليمون. الوغ كيل لا بوزيسيون ديال هذا ما تقدرش تقول لي سي لو دوزيام باسكو يقدر يكون هذا تا هو لو دوزيام وهذا تا هو لو دوزيام. دونك هنا c'est pas linéaire. D'accord? Donc les structures non linéaires. Alors maintenant on va parler des arbres. إلا خدنا هاد l'arbre هادي. D'accord? Donc راه باينه بحال سي l'arbre. علاش هنا كنهضروا على لي زارب باسكو حتى لا فورم ديالهم كون فا فوار با لا سويت سي فورم d'arbre. Alors l'arbre هنايا كيكون عندي لو ديبي هنا فين غادي يتفرعوا. من بعد كيكون واحد لي غاسين. داكور اللي كيخرجوا من هنايا. من بعد فهاد لا غاسين هادي بيان سي با لا غاسين مي دونك لي برونش. لا غاسين دونك هي هادي. دونك لي برونش كيخرج منهم دوطخ. حتى هنايا غيخرجوا لي عاوتاني دو برونش واحد من هنا وواحد من هنا. هنا صافي وصلت لي فوي. دونك وصلت هنا باقي خص يتفرع عاوتاني. دونك غادي يخرج واحد من هنا وواحد من هنايا. هنا صافي وصلت لي فوي. هنا باقي دونك دي برونش غادي يخرجوا من هنا اي انسي دو سويت. داكور دونك هادي راه بحال سو فورم داربر. الوغ شنو كيبقى لينا في الاخر؟ كيبقى لينا هادشي هذا. D'accord? Des éléments qui sont liés بيناتهم ou la liaison بيناتهم donc c'est pas linéaire. كل واحد يقدر يخرج منه جوج ثلاثة أربعة et ainsi de suite. حنا في لا بروغراماسيون ولا دو مانيير سيونتيفيك لي زارب ما كنعبروش عليهم بحال هكا دونك من التحت وغادي كيتفرعوا. حنا كنقلبوهم كيبداو من الفوق وغاديين وجايين نازلين. D'accord? وغاديين وجايين نازلين. Donc les زارب ديالنا on va les représenter comme ça. Donc des éléments qui sont liés, d'accord, entre eux avec des liens. Et عندهم un sens. D'accord? Un sens de parcours. Donc يبداو من الفوق هما نازلين. دونك هما نازلين لتحت. Alors maintenant on va voir les éléments. Donc هادو ce qu'on appelle هاد les éléments qui forment donc l'arbre ديالنا. Donc ils sont appelés des nœuds. Alors علاش كنسميوهم des nœuds؟ راه بحال العقده راه كاينين كوم ان nœud هنايا وخارج منه des éléments. هذا تا هو سي ان nœud وخارج منه des éléments. D'accord? دونك سا سي لاغب ديالنا. مي حاجه وحده راه ماشي اي حاجه كتشبه لهاد الشكل هذا غادي نسميوها اغبر. فين ما يبان لينا باغ اكزومبل شي شيما بحال هكذا فيه دي نو وخارجين منهم دي دوطخ نو
راه سي ان arbre. لا. Alors l'arbre كاين عنده دي كريتير. داكور بيان دي كاركتيرستيك. Alors شنو هما لي كاركتيرستيك اللي على ان شيما بحال هكا ولا ان غراف بحال هكا اللي نقدر نقول بهذا سي ان arbre. Alors un arbre il contient 0 à n nœuds. Donc ça veut dire un arbre يقدر يكون ما فيه حتى شي nœud. Ce qu'on appelle un arbre vide خاوي ما فيه حتى شي nœud. Donc aussi donc on l'appelle arbre. Il a de 0 jusqu'à n nœuds. Donc il peut faire 0, 1, 2, 3, 1000, 3000, 5 nœuds. Donc n nœuds. D'accord. La deuxième caractéristique, ou bien le deuxième critère, donc c'est le déplacement entre les nœuds se fait dans un seul sens. Alors, باش نديبلاصا من un nœud à un autre nœud, عندي un seul sens. Donc كنهبط من الفوق للتحت. Donc ما عنديش un autre sens. Donc ça veut dire il a déplacé entre les nœuds كيكون في un seul sens. ما يمكنش عاوتاني من التحت نطلع للفوق. D'accord. Le déplacement il se fait dans un seul sens. بحال les listes simplement enchaînées. Les listes simplement enchaînées là. Donc le déplacement كيمشي في un seul sens. Contrairement les listes doublement enchaînées où je peux donc me déplacer في les deux sens. Alors هنا لا راه بحال قلنا هنايا c'est un cas بحال les listes simplement enchaînées. Donc le déplacement qui compte un seul sens. باش نديبلاصا من un nœud à un autre nœud qui compte un seul sens. Alors chaque nœud peut avoir de 0 à n successeurs. Alors un nœud يقدر يكون تابعو يقدر ما يكون تابعو والو. D'accord. ما موراه حتى شي nœud. Ou bien يقدر يكونوا تابعينو plusieurs nœuds. D'accord. يكونوا تابعينو plusieurs nœuds. Donc chaque nœud peut avoir 0 à n successeurs. Chaque nœud a 0 ou un prédécesseur. Ça veut dire au plus un seul précédent. سابقو واحد au plus. يقدر يكون ما سابقو حتى شي واحد ولكن au plus سابقو un seul élément. D'accord. ما يمكنش يكون un nœud سابقينو جوج او ولا هو le suivant ديال deux nœuds en même temps. Là, on va voir des exemples. D'accord. Alors je vais donner des exemples هادو. Alors ce sont des schémas هما كنشوفوا فيهم comme ça. وقولوا لي شكون هو اللي arbre وشكون هو اللي ماشي arbre. Bien sûr, donc je vais rappeler donc les critères هنايا, les caractéristiques. قولوا لي شكون هو اللي arbre وشكون هو اللي ماشي arbre. Donc غادي توقفوا la vidéo واحد 30 secondes ولا 1 minute le temps de répondre لهاد الشيء هذا. Alors maintenant شكون هو اللي arbre وشكون هو اللي ماشي arbre. Alors هذا l'arbre الاولاني est-ce que c'est un arbre. غتقول لي ما كاين والو. Oui, ما كاين والو mais c'est un arbre. اشنو قلنا هنا il contient 0 à n nœuds. Ça ce qu'on appelle un arbre vide خاوي ما فيه حتى شي حاجه. D'accord. C'est un arbre vide. هذا donc ça c'est un arbre. Oui, c'est vrai. هذا est-ce que c'est un arbre. Oui ou non. Oui, c'est un arbre. علاش هنا il vérifie à des conditions. Il contient de 0 à n nœuds. Oui, fait un seul nœud. Le déplacement entre les nœuds se fait dans un seul sens. Puisque ma quiche un deuxième nœud, donc on ne peut pas parler de déplacement. Alors chaque nœud peut avoir 0 ou bien 1 jusqu'à n successeurs. Donc 1, donc 0 ou 1 ou plusieurs successeurs. Alors هذا ما عنده حتى شي واحد. Donc هنايا c'est 0 successeur, ما تابعو حتى شي واحد. Donc c'est vérifié. La même chose ici. Chaque nœud a 0 ou un prédécesseur. Donc سابقو إما ما سابقو والو أو لا سابقو واحد. Donc هذا واش سابقو شي واحد ما سابقو والو. Donc هذا c'est un arbre. Il vérifie هاد les 3 bien هاد les 4 caractéristiques. Alors هذا est-ce que c'est un arbre. Non, c'est pas un arbre. Le défaut فين كاين هو هذا. D'accord. هاد la condition هادي الثانية il n'est pas vérifié. Le déplacement entre les nœuds se fait dans un seul sens. هنا لا. Le déplacement كاين في les deux sens. Donc عندي من هنايا أنا هابط ولكن هنايا نقدر نطلع من هنا نقدر نطلع للفوق. Alors هنايا c'est pas un arbre. D'accord. Le deuxième critère il n'est pas vérifié donc on ne peut pas parler d'arbre. إلا شفتو حتى الشكل ديالو راه بحال الشكل ديال الارbre ولكن لا هاد la condition n'est pas vérifiée. هذا c'est un arbre oui. Donc les conditions كاملين. Donc عندي plusieurs nœuds, donc 0 jusqu'à n nœuds. Le déplacement, il se fait dans un seul sens, donc les flèches كاملين نازلين لتحت. D'accord. Chaque nœud عنده من 0 حتى ل n successeurs, إما 0 إما 1 إما plusieurs. Donc هذا عنده plusieurs successeurs, هذا تا هو عنده plusieurs. هذا وهادو ما عندهمش le successeur, donc ما تابعهم حتى شي واحد. D'accord. Il est vérifié. Chaque nœud a 0 ou un prédécesseur. Chaque nœud soit ما سابقو والو soit سابقو ان سول. الا خدينا هذا ما سابقو والو. هذا شكون اللي سابقو هذا. هذا شكون اللي سابقو هذا. داكور.
La même chose pour les autres, هذا سابقو هذا et ainsi de suite. Donc كل واحد سابقو un et un seul nœud. D'accord? هذا est-ce que c'est un arbre? Non, c'est pas un arbre. علاش؟ هل البروبليم فين كاين هنا؟ هاد la condition il n'est pas vérifié. Chaque nœud a 0 ou un prédécesseur. سابقو إما ما سابقو والو ولا سابقو واحد على الأكثر واحد أو بلوس. هذا شحال من واحد سابقو هذا وسابقو هذا. Ça veut dire هذا c'est le suivant en même temps ديال هذا en même temps ديال هذا. Alors هذا c'est pas un arbre. D'accord? Alors هذا est-ce que c'est un arbre? Oui. Donc là c'est un cas particulier. Les arbres هما les listes chaînées les listes simplement chaînées. On peut dire que les listes simplement chaînées c'est un cas particulier ديال les arbres ou les déplacements qui comptent un seul sens ou chaque nœud a un et un seul successeur. Alors هذا donc il vérifie donc كاملين هاد les conditions. Donc ça c'est un arbre. D'accord? On peut même aussi l'appeler arbre. Alors maintenant les domaines d'utilisation donc فين كنحتاجوا ولا كنشوفوا هاد les arbres في حياتنا العاديه ولا هذا on peut avoir donc les arbres aussi في l'architecture ou bien في l'organigramme plutôt ديال une entreprise. Le personnel donc il est l'entreprise se forme de il est كاين واحد hiérarchie donc entre le personnel كاين واحد hiérarchie. Donc يكون le président تحت منه donc le directeur général تحت منه directeur marketing directeur commercial directeur de recherche ou développement par exemple وحتى هذا تا هو تحت منه donc deux responsables واحد اخرين هذا تا هو تحت منه دو commerciaux donc هذا c'est forme d'arbre. Alors ما يمكنش par exemple le directeur général يكون responsable على le président. D'accord? Donc le sens qui compte le déplacement qui compte un seul sens. La même chose pour les répertoires, donc la structure ou bien donc la représentation des répertoires في البي ديالنا. D'ailleurs كنسميوها arborescence ديال les répertoires. Donc l'arborescence ديالنا كيكون un répertoire تحت منه دي sous répertoires هاد le répertoire تحت منه تا هو دي sous répertoires et ainsi de suite. Donc ça c'est ce qu'on appelle les arbres. Donc ما يمكنش هذا يكون en même temps sous répertoire ديال هذا و sous répertoire ديال هذا. Non. Donc ديما عنده les سابقو كيكون سابقو un et un seul répertoire. Donc là ce qu'on appelle l'arbre. La même chose aussi on peut le trouver aussi في les jeux. D'accord? Par exemple هنا ديال labyrinthe. D'accord? عندك une entrée وعندك une sortie. Alors maintenant je vais détailler هذا باش نقول هنايا c'est quoi علاش هذا c'est un arbre. علاش هنا on peut le mettre en arbre. Alors هنايا donc ça c'est labyrinthe ديالنا. Donc là l'entrée هنايا وعندي لا سورتي هنايا. الديبار ديال لو جو كيبدا من هنا دونك جو مو ديبلاس. هنا لو ديبلاسمون كيكون في ان سون سونس. انا فا بروندر في هذا لو جو هذا ما يمكنش نرجع للور. الا ديبلاسي خديت واحد لو سونس كنمشي فيه ما يمكنش نرجع للور. داكور؟ الوغ هنا ملي كنوصل لهاد لو بوان عندي دو شومان سوا غادي نمشي من هنا سوا غادي نمشي من هنا. الا مشيت من هنايا كيولي عندي عاوتاني دو شومان سوا غادي ندخل هنا سوا غادي نطلع للفوق. داكور؟ الوغ الا كملت هنا دونك كنمشي طاك كنطلع عندي ان سو سونس. ملي كنوصل هنايا اش كيولي عندي عاوتاني كيولي عندي دو سونس سوا غادي نطلع الفوق. الوغ الا طلعت الفوق داكور اش يوقع ليا دونك جو في مي بلوكي دونك ما يمكنش يرجع للور صافي كنوصل هنا صافي راه خسرت او لا كنهبط لتحت. الوغ الا هبطت لتحت هنايا دونك جو في اتاندر دونك لا سورتي ديالي دونك جي غاني. دونك لو شومان باش نربح هو غنمشي هنايا 1 2 3 4 5 6 7 8 9 10. باغ كونطخ الا خديت لو موفي سونس داكور كنتوضر دونك كنمشي هنايا دونك الا مشيت هنايا دونك جو في بيردر. داكور الا مشيت هنا دونك هنا عندي دو شومان عاوتاني هنا جو مو سوي بلوكي كنجي عاوتاني عندي دو سونس كذا اي انسي دو سويت. داكور دونك الا حيدنا هاد لابيرانت كيبقى عندنا هادشي هذا وهذا الا لاحظنا هنايا راه دي نو كي سون ليي وكل واحد كيتفرع منه. دونك الا قلبناه هكذا كيولي عندنا هذا هو لاغ ديالنا 1 2. الا بغينا لو شومان ديال باش نربح دونك خصني نتبع 1 2 3 نمشي في هذا لو سونس هذا. الا خديت ان اوتر سونس دونك كنتوضر كنوصل هادو اللي بالخضر هادو داكور هما لا بيرت. الا وصلت هنايا دونك جي بيردو ها داكور. هنا سي ان arbre. Maintenant on va voir donc la terminologie d'accord. كل نو شنو هي السميه ديالو اشنو كيتسمى. هادو كاملين كما قلنا يسابيل دي نو كاملين مي هذا سي ان نو بارتيكولي. هو الاول باش كنبدا اش كيتسمى لا racine ou bien route ou bien racine. Moi le premier nœud ça veut dire le nœud اللي ما سابقو حتى شي واحد. D'accord? Le nœud اللي ما سابقو حتى شي واحد on l'appelle racine. D'accord? Les parents شنو هما لي نœud اللي تابعينهم شي نœud واحد اخر. هذا تابعوا هذا دونك هذا سي لو بير ديال هذا
وهذا تابعوا هذا وتابعوا هذا. دونك هذا سي لو بير ديال 2 و 3 و 4. هذا سي لو بير دو كي؟ لو بير ديال 5 و 6 و 7. داكور تابعينو هادو. هذا تا هو سي ان بير. لو بير دو كي؟ لو بير دو 10. هادو اللي هنايا سون با دي بير باسكو هذا ما تابعو حتى شي واحد. دونك سي با ان بارون. داكور سا سي با ان نو بارون. داكور فيس. الوغ فيس هما لي نو اللي قبل منهم سابقهم شي نو واحد اخر. الوغ هادو كاملين اللي بالخضر سون دي نو اون بو لي ابلي لي نو فيس à l'exception de هذا سي با ان نو فيس. علاش؟ باسكو ما سابقو حتى شي واحد. دونك هذا هو الاصل، هو الاول سي لا غاسين ما سابقو حتى شي واحد. مي لي زوطخ كاملين هادو سون لي فيس ديال هذا، هادو سون لي فيس ديال هذا، هاد 10 سي لو فيس ديال هاد 6 هذا. دونك هادو كاملين سون دي فيس. لي فخير لي فوي بلوتو. داكور لي فوي شنو هما؟ هما لي نو اللي ما تابعهم حتى شي واحد، هما الاخر نو كيكون في لاغبر. دونك لو نو اللي ما عندهمش لي فيس. داكور لي نو اللي ما عندهمش لي فيس اون لي زابيل لي نو فوي، هما اخر حاجه كتكون في لاغبر. دونك ما تابعهم حتى شي حاجه، ما خرج منهم حتى شي حاجه. الوغ لي فخير باينه. دونك لي فخير هما لي نو اللي عندهم لو ميم بارون. داكور بيان لو ميم بير. داكور لي نو اللي عندهم لو ميم بير اون لي زابيل فخير. هادو سون دي فخير باسكو لو بير ديالهم هو 1. هاد 5 و 6 و 7 سون دي فخير لو بير ديالهم هو 2. 6 10 ما عندوش لي فخير مي سي لو فيس ديال 6. 11 و 12 سون لي فيس ديال 8 et ainsi de suite. D'accord, 8 ou 9 sont les frères ديال parce que sont des frères parce qu'ils sont des fils ديال 4. Les ancêtres ou bien les grands-parents. Alors les ancêtres ديال un nœud. Alors là خدينا les ancêtres ديال 10 شنو هما جدودو ou bien les grands-parents ديالو. Alors les grands-parents ديالو هما les nœuds اللي سابقينو من لا غاسين. دونك هذا لو بير ديالو هو هذا وهذا لو بير ديالو هو هذا. Ça veut dire 2 هو لو غران بارون ديال ou bien le grand-père ديال 10. هذا سي لو grand-père et ainsi de suite. دونك هادو لي ancêtres ça veut dire les nœuds اللي سابقينو من لا غاسين. شنو هما لي نو اللي غادي ندوز عليهم باش نقدر نوصل لهاد لو نو هذا. داكور الا خديت دابا لي زونسيتر ديال 6 راه هما 2 و 1. ما نقدرش نقول هما 10. لي زونسيتر ديال 11 شنو هما ال 8 و ال 4 و ال 1. داكور دونك لي زونسيتر هما لي نو بليتو اللي قبل منهم. Les branches, bien sûr, les branches, on a les liaisons qui lient donc les nœuds. Donc ça, c'est les branches. Alors maintenant, on va نحسب شحال من branches عندي. D'accord? Comment je peux calculer le nombre de branches? Alors le nombre de branches qui s'aoui le nombre de nœuds moins 1. Alors علاش moins 1? يلا لاحظنا هنايا chaque nœud داخل فيه branche وحده، فلاش وحده اللي داخله. يلا لاحظنا كل nœud شحال من فلاش داخله فيها وحده. D'accord, chaque nœud داخل فيها وحده. D'accord, à l'exception de qui? À l'exception ديال la racine. La racine ما داخله فيها حتى شي وحده. Donc il حسبنا le nombre de branches هو le nombre de nœuds parce que chaque nœud كما قلنا داخله فيها وحده وكنقصوا منه واحد. اشنو كنقصوا منه؟ كنقصوا من هاد لا برونش اللي ما داخلاش في هاد لو نو هذا. Donc le nombre de branches c'est le nombre de nœuds moins 1. D'accord, les sous-arbres. sous-arbres شنو هما؟ هنا عندنا سي لاربر برينسيبال. الا خدينا غير هاد لابارتي هادي، خدينا غير هذا. داكور ابستراكسيون ديال هادشي كامل اللي كاين. الا غمضنا عينينا على هادشي كامل وشنا غير هادشي اللي كاين داخل هنايا. داكور الا شنا غير هادشي اللي داخل هنا راه هذا سي اوسي ان اربر. هادي سي لا غاسين. داكور وخارجين منها هادو اللي هنايا. هذا سكون ابيل ان سوز اربر. داكور الوغ شحال من سوز اربر عندي هنايا؟ عندي 3. عندي هذا هو ان سوز اربر اللي شحال فيه من نو فيه نو واحد. هذا تا هو ان سوز اربر. لا غاسين ديالو شنو هي؟ داكور هي 4. دونك هذا سكون ابيل لي سوز اربر. داكور الوغ ان اربر بوتيتر سوا فيد كيما هضرنا عليه سوا ان نو غاسين اونيك. يقدر يكون فيه غير نو غاسين اونيك دونك كيما شفنا هنا. دونك تا هو هذا سي ان اربر مي سي ان سوز اربر مي ان اربر فيه ان نو اونيك. D'accord, ou bien un nœud racine avec un ou plusieurs sous-arbres. D'accord, un nœud racine يقدر يكون فيه دي sous-arbres. وهذا الارب هذا sous-arbre تا هو يقدر يكون فيد، يقدر يكون فيه ان سول نو، يقدر يكون فيه تا هو plusieurs nœuds.
Alors maintenant, on va voir la profondeur d'un nœud. On dit quoi par profondeur d'un nœud? Alors la profondeur d'un nœud, appelé aussi niveau d'un nœud, est le nombre de branches que je dois parcourir de la racine pour arriver à ce nœud. Alors je vais expliquer, d'accord? Là, je veux donc la profondeur d'un nœud. On va prendre l'arbre, d'accord? On veut calculer la profondeur ديال هاد le nœud, 7. Alors شنو كتقول la définition? La définition كتقول la profondeur d'un nœud est le nombre de branches que je dois parcourir de la racine, ça veut dire من la racine شنو هو العدد ديال لي برونش اللي خصني ندوز عليهم باش نوصل لو نو. داكور باش نوصل لهاد لو نو هذا. الوغ لا خدينا هاد السات هذا، الوغ باش نوصل لهنايا من لا راسين خصني ندوز هنايا ونوصل لهنا. داكور دونك خصني ندوز على 2 باش نوصل للسات. داكور دونك ها البرونش الاولانيه ها واحد، ها الثانيه ها جوج. دونك هنايا هاد السات هذا لا بروفوندور ديالو ايكال ا 2. داكور Alors هنا كما قلنا soit on parle de profondeur ou le niveau. Donc ça veut dire حتى l'arbre خدنا نقسمها لدي نيفو. Alors هنا je peux parler du niveau 0 هو اللي فيه لا راسين. النيفو الثاني هما اللي فيه لي فيس. maintenant ولينا كنعرفوا maintenant لي تيرم شنو هما. دونك لي فيس ديال لا راسين. النيفو الثالث فيه لي فيس ديال لي فيس. داكور النيفو الثاني والنيفو الثالث هو اللي فيه هاد لي في هادو. داكور دونك ça c'est le niveau 2, ça c'est le niveau 3. La profondeur, il y a aussi, نقدر نقول ليه اش من نيفو كاين هاد لو نو. الا قسمت l'arbre sous forme de niveau كنقول هذا اش من نيفو كاين. هذا كاين في النيفو 2، ça veut dire la profondeur ديالو سي 2. الا قلت لكم la profondeur ديال la racine شحال؟ la profondeur ديال الغوت ديال la racine égale à 0 parce que كاينه في النيفو 0. او لا شحال من branche je dois parcourir من la racine باش نوصل لا راسين. ما كاين والو من لا راسين باش نوصل لا راسين، ما جو دوا ما غادي ندوز عليه حتى شي برونش. دونك سو كا لا بروفوندور ايكال ا 0. الا قلت لكم باغ اكزومبل لا بروفوندور ديال 8 داكور شحال غادي تكون؟ الا خدمنا بني نيفو دونك غادي تكون نيفو 2. بغينا نحسبوها او نيفو ديال لي برونش، ها لا برونش الاولانيه غنوصل هنا ولا برونش الثانيه هي هذه. دونك هنا لا بروفوندور ديالو ايكال ا 2. داكور. Alors maintenant, la profondeur de l'11, c'est quoi? Ça va être combien? Ça va être 3. D'accord? Parce qu'il existe le niveau 3 où les branches sont machinalement. Donc, il y a 1, 2, 3. باش نوصل من la racine باش نوصل لهذا غادي نخصني ندوز على 3 branches. Alors maintenant, la hauteur d'un nœud. C'est quoi la hauteur d'un nœud? La hauteur d'un nœud est la plus grande profondeur d'une feuille de la sous-arbre dont il est racine. Donc on a نحاول نستعمل les couleurs باش نعرفوا كلها. Donc là on parle de la grande profondeur d'une feuille de la sous-arbre dont il est racine. Donc donc كترجع لهاد nœud. Alors la sous-arbre اللي la racine ديالها هي هاد le nœud هذا غادي نقلبوا على les feuilles ديالها. داكور ونشوفوا شنو هي الفeuille اللي عندها la plus grande profondeur. Alors j'explique. نعطي un exemple. Supposons بغينا نحسبوا لا hauteur ديال هاد لو نو. اول حاجه اش كنقولوا؟ شنو هو السوزارب اللي لا راسين ديالو هي هاد لو نو هذا. دونك السوزارب هي هادي. داكور السوزارب هو هذا. الوغ شنو هما لي فوي ديال هاد السوزارب؟ دونك غادي نشوفوا هاد لي فوي هادو الاخرين. لا كنشوفوا غير لي فوي ديال هاد السوزارب اللي لا راسين ديالو هي داك لو نو اللي بغينا نحسبوا ليه لا hauteur ديالو. الوغ شنو هما لي فوي؟ عندي 5 وال 11 وال 14. maintenant غادي نحسب لا بروفوندور ديال هاد لي فوي. الا حسبنا البروفوندور ديال 5 اشنو قلنا؟ لا بروفوندور هما لي برونش لو نومبر دو برونش كو جو دوا باركورير من لا راسين حتى لهنا. دونك لا راسين دابا ما كنهضرش على هادي، كنهضر على هادي باسكو هادي هي لا راسين ديال هاد السوزا. دونك الا حسبنا شحال من برونش هنا واحد، دونك صافي لا بروفوندور ديال هذا في هاد السوزا راه هي واحد. الا حسبنا ديال 11 شحال غنلقاو؟ 1 2. دونك لا بروفوندور ديال هذا هي 2. الوغ راه حسبنا ديال 14 شحال؟ دونك 1 2 3. دونك شكون هي لا فوي اللي عندها لا بلو غروند بروفوندور في هاد السوزا؟ هي 14. داكور هي عندها 3.
Et dans ce cas, غادي نقول la hauteur ديال هاد 2 هي 3. D'accord, la hauteur ديال هذا هي 3. إلا خدينا par exemple هنايا إلا بغيت نحسب la hauteur ديال هاد ديال 4. دونك خصني ناخد هاد السوزارب هذا اللي كاين هنا. داكور، هاد السوزارب اللي كاين هنايا، وشكون هما لي فوي ديالو؟ هما 9 و 13 و 12. دونك غادي نحسب لا بروفوندور ديال 9 شنو هي من هنا حتى لهنا، شحال نبغوش ندير. دونك هي 1 ديال 13، دونك هي 1 2 ديال 11 لا ميم شوز 1 2. دونك لا بلو غروند بروفوندور هي 2، هي ديال 2 وديال 12 وديال 13. دونك لا هوتور ديال 4 هي 2. في هذه الحاله هنا عندنا هي 2. الوغ في الحاله ديالنا هنايا لا هوتور ديال 2 هي 3. داكور. الوغ ميطون حسبنا لا هوتور ديال هاد لي فوي، الا بغينا ناخدو لا هوتور ديال هاد 3، لا هوتور ديال 3 السوزارب ديالها شنو هو؟ فيه غير لا فوي بوحدها. داكور، وهي سي لا راسين ديال هاد السوزارب. وشنو قلنا؟ لا بروفوندور. داكور، خصنا نحسبو لا بلو غروند بروفوندور، و لا بروفوندور ديال لا راسين هي 0. هادو كاملين الا خدينا لي سوزارب ديالهم لا بروفوندور ديالهم راه هي 0. دون سو كا لا بلو غروند بروفوندور سي 0. دونك هاد لي فوي كاملين، لي فوي كاملين اللي كاين في لارب لا هوتور ديالهم غادي تكون هي 0. داكور. علاش؟ لان ما كاينش شي فوي تابعاهم، باسكو قلنا لي فوي ما تابعونهم شي حاجه. دونك جو بو با كالكولي لا بروفوندور ديال شي حاجه اللي تحت منا. دونك كاع اي بروفوندور غادي تكون من بعد تكون هي 0. اي دون سو كا لا هوتور ديالهم غادي تكون هي 0. داكور. ماتنون الا بغينا نحسبوا لا هوتور ديال لا راسين. داكور، الا بغينا نحسبوا لا هوتور ديال لا راسين، دونك شنو هما لي فوي ديالها؟ لي فوي ديالها هما هادو كاملين اللي بالخضر. داكور. وخصنا نحسبوا لا بروفوندور، لا بلو غروند بروفوندور ديال لي فوي ديالو كاملين. الوغ في هاد الحاله ديالنا حنايا دونك لا بلو غروند بروفوندور غادي تكون هي ديال 14. داكور، باسكو اصلا هنا ديجا عندنا هنايا 3. يعني كل حسبنا لا بروفوندور ديال هاد 9 دونك هي 1 2، ديال 13 هي 1 2 3، ديال 12 هي 1 2 3 حتى هي، ديال 3 دونك تكون هي 1، ديال 11 هي 1 2 3، ديال 5 هي 1 2، مي ديال 14 هي 1 2 3 4. دونك شنو هي اكبر وحده؟ اكبر بروفوندور ديال لي فوي دونك هي ديال 14. دونك لا هوتور ديال 1 هي 4. داكور. دونك لا هوتور ديال لا راسين هي 4. و لا هوتور ديال لا راسين دونك سي بارتيكوليي، كنهضروا على لا هوتور ديال لا راسين كتكون هي لا هوتور ديال لاربر كامله. دونك الا قال لكم باغ اكزومبل حسبوا لي لا هوتور ديال لاربر كامل، دونك العلو ديال لاربر كامله صافي من لا راسين حتى لابعد فوي عندي. داكور، ابعد فوي عندي دونك هنايا دونك هي 14. دونك لا هوتور ديال لاربر هي لا هوتور ديال لا راسين. دونك في ليكزومبل ديالنا حنايا هي 4. D'accord. Alors maintenant pour récapituler, donc شلنا les nœuds, شلنا les racines, donc il y a la première, les parents, les fils, les feuilles, les frères, donc هادو كاملين كنا هضرنا عليهم. Alors وصلنا لا فان ديال هاد لا فيديو، دونك اللي درنا فيها بتيت انتروديكسيون على لي زاربر دون مانيير جينيرال وعلى لا تيرمينولوجي. دونك كل تيرم باسكو في لي فيديو اللي غادي يجيو من بعد اللي غادي نبدا نستعمل هاد لي تيرم غالبا خصكم تكونوا عارفينهم. منين نهضر على لي برونش، منين نهضر على لي فوي، نهضر على لا بروفوندور ولا هوتور ولا على لا راسين، دونك خصكم تكونوا عارفينهم. داكور. الوغ في لا فيديو الجايه ان شاء الله غادي نشوفوا ان كا بارتيكوليي ديال لي زاربر، سكون لي زاربر لي زاربر بينير. الوغ لاحظتوا هنايا هنا هضرنا دون مانيير جينيرال فاش هضرنا ان اربر، ان نو يقدر يكونوا خارج منه بلوزيور نو، سوا ما خارج منه والو او لا خارج منه بلوزيور. الوغ في لي زاربر بينير كنحددوا لو نومبر ديال لي نو اللي غادي يخرج من ان اربر من ان نو. دونك صافي دير شاك نو عنده على الاكثر جوج ديال لي نو اللي تحت منه. داكور. باغ اكزومبل هنا هاد لو نو شحال من واحد تحت منه؟ 3. لا، في لي زاربر بينير كيكونوا جوج على الاكثر، سوا 0 ما خارج والو، سوا خارج واحد، سوا خارجين جوج على الاكثر، سكون ابي لي زاربر بينير. داكور. بيان سور غادي نشوفوا هادشي في باسكو هما لي زاربر بينير هما اللي كيستعملوا بزاف واللي كيستعمل اوسي بزاف لي زاربر بينير باسكو لي زاربر بينير فيهم بليزيور تيب. Ce qu'on appelle les cas هما les arbres binaires de recherche. D'accord. C'est en anglais كنقولوا binary search tree. D'accord. Binary search tree. Donc c'est les arbres binaires de recherche. D'accord. هما اللي غادي نشوفوهم ان شاء الله
في لي فيديو اللي جايين، ونتلاقاو إن شاء الله. والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.